Assalamualaikum Pak. Trayan de Dio Chow. Trayan de. Ya Pak. Chopper de, chopper. Jaldi kar, jaldi kar. Bas, 40 rupaye de. 40 rupaye so de ta. Aapko pen chahiye the. Ab aap ne ja main kal bol raha the. Kahar baithe ne gubi da nishana bane de pen. ये सामने छरा चाय बैठ है ये सामने बैठ के घूम लिए ध्यान दे कर ने السلام علیکم کیا حال ہے جی تب یہ سر ٹھیک ہے میں محمد عادل سرے پہ یوٹیوب چینل عادل فان کیسے صاحب دوستو ٹھیک ہو او چاچے دا گوگی ہارا نشانہ نہیں لگا گوگی اڑ گئی او چھرا چائی بیٹھا ہے نا تے اونوں بھائی نشانہ بنا کے اس نوں ڈھندا پیا او او گوگی اڑ گئی تے اسا ہن آئے ودیاں تھال تے تھلا ہن پانی تے ویڈیو تھن شروع کرے نے تے سدار چینل نوں سبسکرائب کر گنو تے ولا شروع کرے نے ویڈیو کیمرے تے کپڑا مار کے نا سائی نہ جاندا پیا کولے نال لانا دے ٹائم میں تے ابو آیا سی تے پانی ولایا سی تے اس بعد میں ناشتہ کرن لگ گیا ابو تھائی وات ابو ناشتہ ہی دے گیا وات ہن میں ابو دسا نہیں سی گیا ہن ابو ناسا بھائی تو چھٹی کر تھائی ریسٹ کر گھر وانی تمان تے ہن پانی میں لینا نال میرے بھائی بھی آئے اوتے بھائی میں اپنے ابو دی چا گنن تے ساری دیہاڑ میں ڈاون ونن والا کام ہوندا ہی آ چا گنا کہل کس گنا کہل سودا گنا تے این یار میں موٹر سائیکل تے چڑھا رہا نا ساری دیہاڑ موٹر سائیکل نوں کٹی رہا تے آپ ہی پھدا رہا نا پر ویسا چاک سا وا چاک کے ابو دی پلی تو سگریٹ گھنن لگا ویسا سگریٹ گھن کے وار دودھ گھنن ہے تے وار دودھ گھر دے کے چاہ پنا کے اتھے ہی وات والا سا پہلے بس یہ کام ہے اور کام موسم ہی بہت ٹھنڈا ہے تے کیونکہ سردیاں والا موسم ہے سردیاں چکتا بدل آون نا ਕੀ ਬਹੁਤ ਲੱਗਦਾ ਜਲੇ ਬਦਲ ਆਵਣੇ ਤੇ ਗਰਮੀਆਂ ਚ ਆਂਦੇ ਹੀ ਨਹੀਂ ਇਹਦੇ ਆਦੇ ਆਂਦੇ ਹੀ ਨਹੀਂ ਦੇਦੇ ਨਹੀਂ ਭਾਈ ਇੱਥੇ ਗਰਮੀ ਝਾਟੀ ਤੇ ਖਲੋ ਥੀ ਮਾਂ ਤੇ ਸਰਦੀਆਂ ਤੇ ਸਾਰੀ ਦਿਹਾੜ ਹੁੰਦੀ ਬਦਲ ਵਾਤ ਆਵੇਂ ਦੇ ਧੁੰਨਾ ਧੁੰਦਾ ਆਪਣੇ ਅਬੋਣਾ ਹਲੇ ਅਬੋਣਾ ਵਦਨ ਥੋੜਾ ਦੂਰ ਇਨ ਮੈਂ ਉੱਥੋਂ ਟੁਰ ਕੇ ਆਇਆ ਇਹ ਮੈਂ ਹੈਂਗ ਹੈਂਗ ਬੁੰਮ ਬੁੰਮ ਖਲੇ ਦੋ ਤਾਂ ਮੈਂ ਗਿਨਾ ਆਇਆ ਭਾਈ ਕੋਲ ਸਿਗਰਟੀ ਗਿਨ ਗਈ ਦੇ ਹੁਣ ਇਹ ਵਦਨ ਲੈ ਦਾ ਲਿਓ ਕੰਪਨੀਆਂ ਵਾਲੇ لے جا کے سارا کام مکا کے رات دا ٹائم ہے اساں اڈو کے ڈاؤں ویلے تھیا سے 4:30 بجے اساں پانی تو ویلے تھیا سے تے بدل بھی آئی تے تھوڑی جی بارش بھی تھیندی پئی آئی وا ولا کہ میں ولوگ کو نہ بنا سکے اس مر وقت موٹر سائیکل ہی نکا میں کھلائی تے میرے بھائی کی ہویا اج منی پریکٹیکل پیپر آئی تے اے ہونڈا اڈے گن گیا نکا میں کھلائی ہسی دکان تے اس کول کچھ ہے کون آئی ایک موٹر سائیکل ہی کون آئی تے نکے دی اگلی لائٹ ہی سڑی ہوئی ڈوہائن ان بلدیاں اوتلیاں تلویاں تے واتے گھر آیا ہے اس نو وار ولا کے میں شام میں دے دکان تے چھوڑ گیا وات ہونڈا میں کول آیا ہے تے وات کو کام کارا نو کیتا ہے وات ہون انہاں آ گیا دکان تو چڑھاون اے بھائیوں اپنا حساب کریں دے پہلے بھرا الماری بھر رکھے بھائی شاید ہی کیونکہ ہر منگل نے منگل ساری شے آندی ہے تے منگل ہور تو ساری گلاں چھوڑو ساری ہفتے دے وچ اے الماری ساری ساری خالی تھی وندی چیز علی ماشاءاللہ تے اے ہن وچ کچھ کچھ خالیاں پیاں اے انشاءاللہ ولے سامان آونا ہے تے زیادہ تر تے اسا اپنی بھر رکھے مکمل طور تے تے ایڈو پتی شتی او میرا بھائیو دے گئی پیا گپ تے چھوڑ نال یا بھاسے کون کیونکہ ہن وہ موبائل نہیں نہ موسم ہے تے وہ پکا ہن اسے ہاتھ من بان ہے شنا کول انہ کول ولے جی میں دار پے دی شے منگنا ہے بیٹھے دے پرو چھوٹ کے یار چڑاونی تھان کوئی نہ آویا رات سردی تے آوا تھر ونوا گھر کٹوا مینوں با ماروا ہن وڈا دی شے نہ او دین دے پے اچھا اللہ دی شانن بھائی ਆ ਰਹਿ ਗਈ ਗੱਲਬਾਤ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਵੱਲੇ ਮਿਲਸਾਂ ਵੱਲੇ ਦੇ ਵਲੋਗ ਵਿੱਚ
میرے چینل نو سبسکرائب کر مینوں تے انہیں سمجھو گڈ نائٹ آ دے پیا تھانوں گڈ نائٹ بھائی میں تھے عباس کو لائے کھانا بھاس ہے کون تے میں یہ دو روٹیاں لگ دیاں پین ایک ویڈیو تے کریں دا شرم تے میری یہ روٹیاں لگ دیاں پین عباس ہی میں آپ لے تھا ہو ٹھیک ہے یہ ہن اوپر سے نے گھونگا بن کھلو دی او لگ گئی جی بھائی ایتھے بندہ سردیاں کھلو وینا جڑا بندہ اس نو اتنا فائدہ ہے کہ بھاویے تے نال نال اپنا کام ہی چلائی رکھو تے گرمیاں چ ایتھے بڑا نقصان ہے ٹیٹ کر کے نامے او لگ گئی جی جڑی بنے میں دسا دے بھائی میں روٹیاں لہندا پیا میرے منہ تے کرے اے بھائی ڈن چیک کر رہے ہیں مت کچی نکل پو گئی اور میں چھانڈی لگدی پئی ہوں میں دے کر نا اے لاندی پئی ہونی دے کر تے گرم گرم روٹی یو جی لگ نا جان نا جان نا موبائل وچ نہ نے نے اے کچی بھائی دور لا گئی میری اکھیں چ پانی آن لگ گیا بس دور لا گئی